15-20 منٹ جیڑھا ٹائم آکھیا ڳئے، ایندے وچ باقی ہن۔ بہرحال جتنا ٹائم ہوسی اوندے وچ کجھ گفتگو کرینے ہیں اور تساں حضرات سݨسو، توجہ کریسو تے عمل کرݨ دی کوشش کریسو۔ یقیناً اے اپݨا مل ٻاہوݨا، آوݨا، اگر چپ ٻہہ تے ایویں صرف چپ ٻہہ تے لڳے ویسوں تاں کوئی فائدہ کائنی۔ جے ٻہہ تے کوئی سبحان اللہ، کوئی الحمدللہ، کوئی قل ہو اللہ، کوئی اللہ دا ذکر کریسوں، کوئی سݨسوں تے ول جیڑھا ہے اللہ راضی تھی ویسی۔ سبحان اللہ۔ صرف اے نہ جو پڑھݨ والے دی اللہ بخشش کریسی، بلکہ جیڑھی مائی صاحبہ مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے آئے ہیں، اللہ اوں مائی دی وی بخشش فرما چھوڑے۔ سبحان اللہ۔ مدد ایویں ہوندی ہے۔ ݙیکھو نا، میں ایک حدیث پاک صرف خلاصتاً پہلے عرض کراں جو نبی سائیں دے غلاماں دے وچوں ایک بندہ فوت تھی ڳیا۔ سبحان اللہ۔ تے ول ایں حدیث وچ کمال والی ڳالھ اے ہے جو او بندہ، حدیث وچ نبی سائیں خود فرمائے کہ او بندہ گناہگار ہی کائے نہیں۔ توجہ ہے؟ سبحان۔ کیونکہ نبی سائیں، حدیث دے لفظ ہن، میں ذمہ داری نال عرض کریندا پیاں۔ فرمایا کہ اے میرا غلام جیڑھا صالح آدمی آ، نیک۔ صالح دا معنی کیا ہوندے؟ نیک۔ حضور نے فرمایا، ایں نیک بندے دے اُتے، العبد الصالح۔ فرمایا، ایں نیک بندے دے اُتے قبر تنگ تھی ڳئی ہے۔ پہلی ڳالھ ہے کہ حضور تشریف گھن آئے نا، تہاݙا میݙا، امیر غریب، پیر مولوی، اساݙا قبرستان اماں ابے دی قبر دے اُتے ونڄݨا ٻیا ہے تے سید المرسلین دا ونڄݨا ٻیا ہے۔ آپاں ڳیوسے، مٹی دی ڈھیری ݙٹھی، پاݨی سٹیا یا گلاب دے پھل سٹے، ہیں؟ تے دعا جیڑھی آئی کر تے واپس۔ آپاں کوں نہیں پتہ جو اندر دا کیا معاملہ ہے، ݙیکھوں تاں نہیں پتہ لڳدا۔ لیکن صدقے تھیواں، امام الانبیاء قبر دے اُتے جݙاں آئے نا، سرکار دی نگاہ قبر دے اندر تک لڳی۔ سبحان اللہ۔ حضور نے ݙٹھا ہے نا، تے آپ کوں ول سبحان اللہ یار، او مسلمان کیݙے غافل تھی ڳئے ہیں آپاں۔ یار، سوہݨے نبی کوں اپݨی امت دی تکلیف دا اتنا احساس ہے کہ حضور دا رشتہ دار نہ ہئی او بندہ، برادری نہ ہئی، امت ہئی، امت۔ سرکار نے ݙٹھا ہے تے عذاب وچ مبتلا ہے، قبر تنگ ہے۔ میں تے ݙیہدے پئے ایویں دیوار نال دیوار مل ڳئی۔ حضور نے ݙٹھے، صحابہ آہدن اساں سرکار دا چہرہ والضحیٰ جو ݙٹھے نا، حضور دے چہرہ رنگ پیلا نیلا تھی ڳئے۔ یعنی غم۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے ول پڑھنا شروع کیتا ہے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، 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 اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ صحابہ آہدن حضور جیویں جیویں پڑھدے ڳئے نا، اساں اونویں رلے رلے پڑھدے ڳئے۔ جھٹ حضور ذکر کیتے تے اساں وی کیتے۔ جیلے جھٹ چنڳا گزر ڳئے تے سرکار دے چہرے مبارک دے اُتے خوشی دے آثار ظاہر تھئے۔ اساں پچھے بعد وچ جو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کیا معاملہ ہا؟ پہلے تہاݙے چہرے تے غم دے آثار ہن، ول ذکر کیتے وے، اساں وی کیتے، ول اوں توں بعد تہاݙے چہرے دے اُتے خوشی دے آثار۔ آپ فرمایا، میرے غلامو، ایں عبد صالح دے اُتے، ایں نیک بندے دے اُتے قبر تنگ تھی ڳئی ہئی۔ تساں اساں جیڑھا اے ذکر کیتے، اللہ ایندی برکت نال ایندی قبر کوں کشادہ فرما ݙے۔ مسلمان توجہ کر، میں اے حدیث پاک ݙو حوالیاں نال عرض کیتی ہے۔ پہلا اے کہ جیڑھے ویلے آپاں کہیں فوت تھیوݨ والے مرد، عورت، رشتہ دار، برادری والا، ٻال ہے، جوان ہے، ٻڈھڑا ہے، جیندے واسطے آپاں آنے ہیں، جݙاں کجھ ذکر اذکار کر تے اوکوں بھیڄیسوں، تہاکوں میکوں وی ثواب تھیسی تے مرݨ والے کوں ثواب وی تھیسی تے عذاب قبر توں نجات وی تھیسی۔ سبحان اللہ۔ پہلی۔ ݙوجھی ڳالھ میں عرض پیا کرینا کہ جناب والا، قبر دے اتے ونڄ تے، جیندی قبر دے اتے ونڄو مسلمان دے اتے، میں ہیں حدیث دے حوالے نال پیا عرض کرینا۔ چلو آپاں کوں نہیں پتہ جو قبر والا کیڑھے حال اچ ہے، ابا ہووے، اماں ہووے، بھیݨ ہووے، بھرا ہووے، پتر ہووے، دھی ہووے، رشتہ دار ہووے، مسلمان، کوئی نہیں پتہ جو کیڑھے حال اچ ہے۔ لیکن سوہݨے نبی جو ݙسے جو ذکر کرݨ نال، قرآن پڑھݨ نال اللہ عذاب قبر وی مکا ݙیندے تے جہنم کنوں جنت وی قبر کوں بݨا ݙیندے۔ سبحان اللہ۔ تاں ونڄ تے پڑھݨا چاہیدا ہے۔ میں اے حدیث نہیں جیڑھی میں ہݨ اڳلی ڳالھ پیا کرینا، اے حدیث پاک ہے جیڑھی بیان کیتی ہے۔ اے کتاباں دے وچ لکھے جو بھئی ہک بندہ جیڑھا ہے نا قبرستان دے نالوں لنگھیا تے ݙٹھوس جو قبراں والے جیڑھے ہن بھڄ بھڄ تے، جیویں خیرات تھیندی ہے تے ٻال شے گھنݨ واسطے ترٹ ترٹ تے ہک ٻئے توں اڳوں بھڄدن۔ بندے قبراں والے میت بھڄدے پئے۔ کوئی نگاہ والا ہا ولی اللہ دا۔ اوں آکھیا، وے تہاکوں کیا تھی ڳئے قبرستان والے مردے ہو، بھڄ بھڄ تے کیا گھندے پئے وے؟ اوں آکھیا، سال تھی ڳئے پورا، اتھاؤں ہک اللہ دا بندہ لنگھیا ہئی، اوں قل ہو اللہ پڑھ تے ثواب ساکوں ݙتا ہئی، اڄاں او ثواب ونڈیندا پئے تے اساں اڄاں تک گھندے پئے۔ توجہ ہے؟ اے اللہ دے قرآن پڑھݨ دے فضائل ہن۔ میت کوں فائدہ جیڑھا قبر دے اتے ونڄ تے پڑھݨ دا ہے، یا گھر وی پڑھو تاں ایندا ثواب پڄدا ہے۔ میں پیا عرض کرینا ہامی جناب والا۔ اللہ اکبر۔ آیت جیڑھی پڑھی، حدیث پڑھی، ہوندے اتے ہک ݙو ڳالھیں کروں، او وی انشاءاللہ ایہو موضوع ہے۔ اللہ اکبر۔ اللہ کریم نے فرمایا، یا ایھا الذین آمنوا، اللہ ایمان والیاں کوں خطاب فرمایا، اے کافراں دی ڳالھ نہیں، ایمان والیاں دی ڳالھ ہے۔ فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا۔ اے ایمان والیو، راعنا نہ آکھو، اور بلکہ تساں کیا آکھو؟ وقولوا انظرنا واسمعوا۔ تساں اے آکھو کہ انظرنا، لا تقولوا راعنا، راعنا دا لفظ نہ آکھو ایمان والیو، بلکہ کیا لفظ آکھو؟ وقولوا، تساں آکھو، انظرنا، یا رسول اللہ، ساݙے پاسے وی کوئی نظر فرماؤ۔ اے راعنا، ایندا عربی وچ معنی اے تھیندے جو ساݙی رعایت کرو۔ عربی وچ کیا معنی تھیندے؟ ٻولو، ساݙی رعایت کرو۔ لیکن جیڑھے ہن کافر، او کیا آہدے ہن؟ او ایں لفظ کوں تھوڑا جیہا بدل ݙیندے ہن۔ کیا آہدے ہن؟ آہدے ہن راعینا۔ ٻیٹھے وے کوئی نہ، توجہ نال سݨسو۔ سبحان اللہ۔ اے راعنا، تے کافر آہدے ہن راعینا۔ اوکوں تھوڑا جیہا عین کوں لمبا کر تے راعینا۔ ایندا معنی کیا تھی ویندا ہئی؟ جیندی اولاد نہ ہووے۔ اڄ آپاں آہدے ہیں اللہ نہ کرے جیندی اولاد نہ ہووے، اللہ دی طرفوں اے رحمت۔ میں کیا کراں، ول بعد وچ وقت تھوڑا تھی ویندے۔ سلیمان علیہ السلام اللہ دے نبی ہن تے بیویاں بے شمار ہن، سینکڑاں، توجہ ہے نا؟ تے آپ نے آکھیا میں اڄ رات اڄ بیویاں دے کول ویساں تے ساریاں کوں حمل تھیسی، اللہ ٻال ݙیسی۔ سبحان اللہ۔ تے آپ نے ڳئے تے اللہ ٻال کہیں کوئی نہ ݙتا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سلیمان علیہ السلام پریشان، یار میری ایݙی طاقت، میں نبی، میں دعائیں کیتیاں، اتنا سب کجھ تے ٻال نہیں تھیا۔ اللہ فرمایا، انشاءاللہ نہ وی آکھیا نا۔ توجہ ہے؟ انشاءاللہ آکھیا تاں میں اللہ رحمت کراں نا، تیں تاں اپݨی مرضی کیتی ہے نا، میں رب اپݨی مرضی کرینا۔ اچھا، کافراں کیا آکھیا؟ آکھݨ لڳے، راعینا۔ ایندا مطلب اے جیندی اولاد نہ ہووے، ہک اے اولاد نہ ہووݨا۔ ول بندے ڳالھیں کریندے ہن، آپاں ہی کریندے ہیں مسلمان ہی۔ کافر اے آہدے ہن، مسلمان اے آہدے، یار کوئی چلو کوئی بخت ہووے تاں، کوئی چنڳے کم ہووے تاں، تاں اللہ ݙیوے ہا اولاد۔ اے آپاں ڄٹ لوگ ہی میں آکھ ݙیندے ہیں، جیکوں اولاد، مرضی اللہ دی۔ لیکن توجہ کرو، کافر کیا آہدے ہن؟ معاذ اللہ، او آہدے ہن جو نبی پاک صلی اللہ علیہ وسلم ایہو سویں چنڳے کائنی، ہوون ہا تاں ول آپ دی اولاد نہ ہووے ہا۔ بچپن اچ فوت تھی ڳئے طیب طاہر قاسم ابراہیم حضور دے صاحبزادے، بیٹیاں تے چار زندہ رہیاں۔ 33 سال دی عمر تک زیادہ توں زیادہ۔ اچھا، لیکن ابراہیم، طیب، طاہر، قاسم بیٹے چھوٹے چھوٹے فوت تھی ڳئے، سال ݙیڈھ۔ لیکن ایک کافر آکھیا، بابا جی، معاذ اللہ، محمد صلی اللہ علیہ وسلم چنڳا ہووے تاں نسل نہ ودھے تاں۔ توجہ، ہݨ سمجھ آ ڳئی ڳالھ نی؟ ہݨ توجہ کرو، اللہ کیا فرمایا؟ حالانکہ عام سادے بندے کوں پتہ نہیں لڳدا جو اے کیا پیا آہدے، لیکن رب کوں تاں پتہ لڳدے جو اے کیا پیا آہدے۔ ایندے اندر کیا ہے تے ایندے ٻاہر کیا ہے۔ رب العالمین نے جیڑھے ویلے نگاہ فرمائی، اللہ کافراں دا سݨیا، راعنا، ایمان والے وی آہدن راعنا۔ اللہ سائیں کیا کیا؟ اے حضور دی عظمت ہے۔ اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا۔ اے ایمان والیو، اے راعنا لفظ آکھ تے میرے محمد دی عزت دے وچ اے کمی کریندن، میں اللہ ایں لفظ کوں بدلا چھوڑینا۔ اڄ توں بعد کوئی وی ایمان والا راعنا دا لفظ ہی نہ آکھے۔ ہیں؟ یا اللہ، ول کیا آکھوں؟ میں، وقولوا انظرنا۔ اچی اچی سبحان اللہ آکھو جا۔ تساں آکھو کہ انظرنا، یا رسول اللہ، ساݙے پاسے نظر فرماؤ۔ ہیں؟ ایک شعر بھی ہے، یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ، ساݙے حال دے اُتے بھی توجہ فرماؤ۔ ویا حبیب اللہ اسمع قالنا، یا رسول اللہ، ساݙیاں ڳالھیں کوں بھی سݨو، ساݙیاں عرضاں کوں سݨو۔ توجہ فرماؤ، اے حضور دی عظمت عزت دی ڳالھ ہے مسلمانو۔ اللہ فرمائے، راعنا دا لفظ نہ آکھو۔ پتہ لڳا لفظ چنڳا ہا، لیکن کافر تھوڑی مروڑی ݙے تے حضور دی عزت وچ کمی کریندے ہن۔ اللہ فرمایا، لفظ بھاویں جو سوہݨا ہووے، پر میرے محمد دی عزت دے اُتے حرف آوے، میں اللہ پیا اعلان کرینا، اے سوہݨے لفظ کوں وی ٹھکرا ݙیو، بلکہ میں ہݨ پیا آہداں ایں لفظ دی جا دے اُتے تساں آکھو، انظرنا۔ سمجھ آئی؟ ہݨ حدیث پڑھی آئی، او سݨو، ول ہک ڳالھ اڳوں۔ اللہ اکبر کبیرا جناب والا، حضور دی ذات اگر نہ ہوویا، کائنات وچ کوئی انسان نہ ہوویا، کوئی حیوان نہ ہوویا، کوئی فرشتہ نہ ہوویا، جنت جہنم نہ ہوویا، عرش کرسی نہ ہوویا، جن نہ ہوونا، اے نعمتاں نہ ہوونا، اللہ اپݨی ذات دا وی اظہار نہ کرے ہا، اگر حضور نہ ہو۔ تے حضور آئن تے ول اللہ کیا سبق سکھائے؟ اے حضور سوہݨے نبی خود اعلان کیتا ہے۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، ایک حدیث پاک کی تو پہلے ٻئی عرض کرا، حضرت عمر پاک رضی اللہ عنہ آکھݨ لڳے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور صحابہ دے سامݨے آکھیا جو میکوں اپݨی ذات توں علاوہ، توجہ ہے، کیا آکھیا؟ میکوں اپݨے آپ کنوں علاوہ سارا جہان جیڑھا ہے، حضور کوں سب نالوں پیار زیادہ ہے میرے دل وچ، لیکن میں اپݨے آپ نال حضور کنوں زیادہ پیار کرینا۔ میں جہان سارے کنوں زیادہ پیار میکوں حضور نال ہے، میری جان کوں چھوڑ تے۔ توجہ ہے؟ حضور تائیں اے ڳالھ پڄی جو عمر ایویں آہدے جو میں اپݨے آپ کوں چھوڑ ݙینا تے باقی جہان کنوں زیادہ پیار میکوں حضور نال ہے۔ توجہ ہے؟ ہݨ حضور صلی اللہ علیہ وسلم جیڑھلے حضرت عمر سامݨے ڳئے، سرکار نے ناراضگی دا اظہار کیتا۔ حضرت عمر کیا تھئے، گوݙیاں دے بھار کھڑے تھی تے حضور دی خدمت وچ حاضر تھئے، یا رسول اللہ، کیوں ناراض ہیوے؟ اڳوں لفظ پتہ ہے حضرت عمر کیا آکھیا؟ اے لفظ آکھیا اس نا، حضور فرمایا، ہݨ ایندا کفارہ کیا ہے؟ آپ نے فرمایا، ہݨ آکھ، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا۔ فرمایا، اے لفظ پڑھ۔ فرمایا، جیڑھی غلطی کیتی، اوندے نال ہک کفارہ تھی ویسی۔ تے حضرت عمر نے ول اے جملہ الایا، کائنات آلیو، میری ذات کنوں ودھ تے، سارے جہان کنوں ودھ تے، میکوں جیندے نال پیار ہے، او رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ہے۔ حضور سب توں پیارے۔ تے میں حدیث سوہݨے نبی دی پڑھی ہے، جیڑھی آپ نے خود فرمائی، ما من احد، فرمایا، کوئی بندہ اوں ویلے تک ایمان والا نہیں تھی سڳدا، کے تک؟ جے تک، فرمایا، حتیٰ اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ فرمایا، جے تک پیو ماں کنوں زیادہ پیار، جے تک دھیاں پتر کنوں زیادہ پیار، سارے جہان کنوں زیادہ پیار، مال کنوں زیادہ پیار، ذال کنوں زیادہ پیار، حضور فرمایا، سارے جہان کنوں زیادہ پیار میں محمد نال نہ کریسی، اوں ویلے تک کہ بندہ ایمان والا نہیں تھی سڳدا۔ اے خود حضور فرمایا۔ تے ہݨ اپݨی حال جیڑھی تھی ڳئی ہے مسلمانو، اے ساݙا جیڑھا کناں دے چسکے ساکوں پئے ڳئے نا، ہک نعت خواناں کوں سݨݨ دے جیڑھے ٹپ کھوا کھوا تے ساکوں اتے تلے کر سٹیندن، تے ٻیا سر آلے شعر پڑھݨ آلے مولوی، جیڑھا سادہ مولوی ہووے جیویں میں ہاں، میں ہݨ شعر نہیں پڑھیا، سر شر کوئی نہیں میری، میں قرآن شریف پڑھدا یا نبی سائیں دا فرمان، ایکوں تساں نہ چس نال سݨنے تے نہ سبحان اللہ تے نہ پیسہ۔ ہیں؟ کیوں جو اساں سمجھدے ہیں اوہا تقریر ہے جیڑھا کن تے ہتھ رکھ کے تہاکوں رلے ٹنگی ونڄے۔ اے نہیں بات سمجھ آئی ہے کہ نہیں؟ ایہو نقصان اساݙا جیڑھا تھی ڳئے، جیندی حد کائنی۔ ایمان نال توجہ کرو، میرے جملے غور نال سݨو۔ میں اے پیا آہداں جو میاں ݙیکھو، کھالا واہندا پیا ہووے زمین دے نالوں، نہر واہندی پئی ہووے، لیکن او پاݨی نالوں لنگھ تے اڳاں پیا ونڄے، کھݙیاں دے وچ پیا ونڄے، روڑیاں تے پیا ونڄے، پر تیݙی میݙی زمین وچ نہ آوے۔ میکوں ݙس، اپݨی زمین کوں فائدہ ہے؟ کائنی، سݨیا ہی کائنی تساں۔ سبحان اللہ۔ بھائی، پاݨی واہندا پئے نہر وچ، کھالے وچ لنگھیا ویندے اپݨے نالوں، لیکن اپݨی زمین وچ نہیں آیا۔ میکوں ݙس، اوں پاݨی دا ہے فائدہ؟ اوئے، پاݨی تاں ہوں دا فائدہ ہے جیڑھا تیݙی میݙی زمین وچ آوے، ہوں دا فائدہ تیکوں میکوں تھیسی۔ اوئے بابا، قرآن موجود ہے، نبی دا فرمان موجود ہے، لیکن جب تک آپاں اپݨے اندر نہ گھن آسوں، فائدہ نہیں آندا۔ ایں واسطے اللہ پاک نے یہ فرمایا ہے کہ قرآن مجید وچ، جیکوں ول کجھ بندے نا، کجھ پٹھا سمجھدن تے کجھ سدھا۔ سمجھ آئی ہے؟ ہݨ توجہ کریسو، میں قرآن دی ہک ٻئی آیت پڑھدا پیاں۔ اللہ پاک نے قرآن مجید وچ ارشاد فرمایا، فرمایا، ولا تزر وازرة وزر أخرى۔ سبحان اللہ۔ اے قرآن ہے۔ یار توجہ کر مسلمان، میں جملہ پیا ݙینا۔ کئی بندے جیڑھے نہیں سمجھݨ والے ہن، کملے ہن، جنہاں دی عقل تے پردہ آ ڳئے، آہدن یار، اللہ اے آکھے جو کوئی بندہ کہیں کوں فائدہ نہیں پڄا سڳدا۔ جیویں ہݨ قل خوانی ہے، ٻہوں سارے بندے ایہو سویں عقیدے والے ہن، آہدن یار، اے جیڑھے تساں بندہ جیڑھا فوت تھئے، اوں قرآن آپ پڑھیا کائے نہیں۔ بیٹھے وے مالکا۔ سبحان اللہ۔ تہاکوں کنہاں آکھیا ہوسی؟ آکھے یار، آپ او بندہ قرآن پڑھدا نہ، یا او مائی قرآن نہیں پڑھدی۔ مولویو، تہاکوں ڈھیر شوق ہے جو پچھوں قرآن پڑھدے وے، آپ پڑھیا نا، ہوں دا فائدہ ہے، ٻیا پڑھے کوئی فائدہ کائے نہیں۔ ہیں؟ میں ایں آیت دے تحت آہدن۔ لیکن توجہ کر مسلمان، میں ݙو جملے ایندے تے ݙینداں۔ پہلے قرآن دی آیت دا مفہوم، ول ہک حدیث پاک تاکہ سمجھ آوے گا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ رب العالمین نے جیڑھا ایں آیت وچ فرمایا ہے، فرمایا، ولا تزر وازرة وزر أخرى۔ اچی سبحان اللہ، آپ ذرا توجہ۔ اللہ فرمایا، کوئی بندہ کہیں دا بوجھ نہ چیسی، کہیں دا گناہ نہ چیسی، جیڑھا بندہ گناہ کر ویسی، اللہ اوندی سزا ہوں کوں ݙیسی۔ اے معنی ہے، اے معنی کائنی ایندا جو بھائی اللہ کہیں کوں پچھوں کوئی قرآن پڑھے تے میت کوں نہ ثواب پڄسی۔ جیڑھا مولوی آکھے اوکوں ݙس کیڑھے لفظ دا معنی ہے؟ مارکا بیٹھے وے کوئی نہ۔ ہک ڳالھ، بلکہ قرآن خود آکھے، ہی آیت سورت دے وچ قراء حضرات موجود ہیں۔ اللہ فرمایا، وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَىٰ۔ فرمایا، جیڑھا کجھ کر ویسی بندہ، اللہ ہی دا بدلہ ہوں کوں عطا فرمیسی۔ اور اڳوں آئے اللہ دے قرآن وچ، وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ۔ اے قرآن والا آواز سݨو تاں، ہیں؟ اچی ٹھس دا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ۔ رب العالمین نے فرمایا، جیڑھا بندہ نیکی کر ویسی، ایں نہ سمجھے جو نیکی ونڄیج پوسی۔ اللہ فرمایا، نہ، نہ، وَأَنَّ سَعْيَهُ، فرمایا، جیڑھی نیکی کر تے اتھوں کما تے چا ویسی، فرمایا، جݙاں قیامت دے ݙینہہ ویسی، سَوْفَ يُرَىٰ۔ فرمایا، اللہ اوکوں ݙکھیسی، میرا بندہ اے نیکی کیتی ہاوی، ݙیکھ تیݙے نامۂ اعمال اچ پئی ہے۔ میں ایندے تے حدیث پاک سݨیندا ونڄاں۔ اللہ اکبر کبیرا جناب والا۔ حدیث پاک اچ ہے، ہک بندہ جیڑھا ہے نا، اللہ نے ہک بندے کوں محشر دے ݙینہہ سݙیا، آ بھئی۔ کھڑا تھی ڳیا، اللہ فرمائے ایندا حساب کتاب۔ اللہ سئیں، بلکہ حدیث پاک اچ ہے، ہک دفتر چوایا گناہاں دا، جیڑھا کتنا وݙا ہئی، مَدَّ بَصَرِهِ۔ مارکا توجہ نال سݨو، دل اچ رکھو بات۔ کتنا لمبا؟ مَدَّ بَصَرِهِ، جے تک نگاہ ونڄے، ہک دفتر گناہاں دا۔ کتاباں ہن، ایندے اچ اے گناہ، اے گناہ، اے گناہ، مَدَّ بَصَرِهِ۔ یار، ہک کوٹھے جتی قرضہ، میں تاں ہک کاپی دا قرضہ اللہ نہ کرے اپݨے تے چڑھے نہیں تے لا سڳدے۔ ایویں کوئی نہ۔ تے جناب، جیندے دفتراں دے دفتر کتنے، ہک کوٹھا نا، نبی سئیں فرمایا، مَدَّ بَصَرِهِ، جے تک نگاہ ونڄے، ہک دفتر۔ تے کتی دفتر؟ 99 دفتر گناہاں دے۔ اللہ کھلیسی، میرا بندہ ݙیکھ اے گناہ کیتا ہاوی؟ آکھسی، اللہ سئیں کیتا۔ میں ݙیکھ متاں کوئی غلطی نال لکھیا ڳیا ہووے۔ نہ، اللہ سئیں میں کیتے۔ اچھا، حدیث پاک اچ ول ہے، اللہ فرمایا، میرا بندہ ݙیکھ، متاں لکھݨ والے فرشتیاں کوئی غلطی کیتی ہووے چا، ہے تیرے نال زیادتی کیتی ہووے۔ حدیث پاک اچ ہے، بندہ اوں ویلے نادم ہی تھیسی، سر ہی جھکا کھڑسی، آکھسی، اللہ سئیں فرشتیاں کوئی زیادتی نہیں کیتی، میں کیتے جو ہن۔ ہیں؟ ہݨ مسلمان توجہ کر، اللہ اکبر۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھے ویلے 99 دفتر گناہاں دے، حد نگاہ تک لمبے دفتر، ہک دفتر تے ایہو سوا 99 دفتر، بندہ اقرار کیتی کھڑے، اللہ سئیں میں کیتن۔ اللہ فرمایا، تیرے تے ظلم تاں نہیں؟ اللہ سئیں کوئی نہ۔ توجہ کرو جناب والا، جیڑھے ویلے بندے دی امید ترٹ ویسی، حدیث پاک اچ ہے، اللہ ہک کاغذ دا ٹکڑا کڈھیسی اتے اللہ فرمیسی، فرشتے آؤ، ول ترازو تے میزان رکھو۔ ایندے نیکیاں کوں تولو تے گناہاں کوں تولو۔ 99 دفتر، مارکا ذرا توجہ کراہے جملے دے اتے۔ نبی سئیں فرمایا، 99 دفتر، جیڑھا نگاہ جتھ مکدی پئی ہے، ہک دفتر، 99 دفتر گناہاں دے ہک پاسے، اتے کاغذ دا ہک ٹکڑا، ٻولو، ہک پاسے۔ ہݨ بندہ، حدیث دے لفظ ہن، تساں صحیح دل وچ گھدی ٻیٹھے ہیں، دماغ وچ آئی ہے، یار، 99 کتاب ہووے ہا تے اتھوں ہک کاغذ، بھالی کوئی جوڑ کائنی، مگر اے ہے ہک دفتر حد نگاہ تک لمبا تے 99 دفتر ہے، اتھوں ہک کاغذ دا ٹکڑا۔ ہیں؟ بندے آکھیا، اللہ سئیں ہݨ شرمندگی ݙیوینے، گناہ تے اتنے نے، کاغذ دا ٹکڑا کیا کریسی؟ اے حدیث دے لفظ ہن۔ اللہ سئیاں، اے 99 دفتر حد نگاہ تک لمبے گناہاں دے، تے نیکی والے ہک کاغذ دا ٹکڑا، نہ کر حساب۔ اللہ سئیاں، اے کیویں اوندا مقابلہ تھیسی؟ اللہ، مسلمان توجہ کر۔ سوہݨے اللہ دی رحمت توں صدقے، جیڑھے اللہ بہانے بݨائن۔ توجہ فرماؤ، اللہ فرمایا، میرا بندہ، جیڑھا کجھ تیں کرݨا ہا کر گھدے، ہݨ ایں کاغذ دے ٹکڑے دا ذرا کمال ݙیکھ۔ ہیں؟ اللہ اکبر۔ 99 دفتر گناہاں دا ہک پاسوں رکھیج ڳیا ترکڑی دے اندر، اتے ترازو دے وچ ہک پاسوں اے جیڑھا کاغذ دا ٹکڑا ہا رکھیج ڳیا۔ سبحان اللہ۔ حدیث پاک وچ ہے، جیڑھے کاغذ دا ٹکڑا رکھیج ڳیا، رب العالمین نے جیڑھے رکھوایا، جیڑھے ویلے نامہ اعمال دا وزن کیتا، حدیث پاک وچ ہے، 99 دفتر جیڑھے ہن، اے ہلکے تھی ڳئے، اور جیڑھا ہک کاغذ دا ٹکڑا ہا، ایندا وزن زیادہ تھی ڳئے۔ سبحان اللہ۔ ڈھیر بندے آوݨ والے سامان کوں ݙیکھݨ پئے ڳئے، حدیث کوں چھوڑ ݙتے نے۔ ہیں؟ اچی آکھ سبحان اللہ۔ اے تہاکوں ایویں لڳدے جو مولوی ایویں وعظ کریندن، 12 سال مولوی دے لڳدن پڑھݨ دے اتے۔ ہیں؟ اے ایویں نہیں سݨیندیاں ڳالھیں۔ شعر نعت سݨا گھنسی، ڄمدا ٻال ہی سݨیسی، لیکن قرآن پڑھ تے ݙکھاوے نا، پتہ لڳے، سمجھاوے۔ توجہ ہے؟ میں پیا عرض کرینا، 99 دفتر گناہ ودے مدت رہی۔ ہک پاسوں اتوں ہک کاغذ دا ٹکڑا۔ ہݨ رکھیا ایݙوں 99 دفتر ہے تے اتوں ہک ٹکڑا۔ بندہ ایویں حیران تھی تے بھولا تھی تے ݙیہدا کھڑے جو کیا بݨسی۔ ہک کاغذ دا ٹکڑا، اے 99 دفتر۔ لیکن جب اللہ رکھیا نا، توجہ میں در، اے 99 دفتر گناہ والا پاسا ہلکا تھی تے اتے تے ہک کاغذ والا تلے۔ بندے دی اکھ کھلی، او جیڑھا مردا ویندا، جان پئے ڳئی۔ او یار، اے پتہ نہیں کیا بݨ ڳئے، کوئی کرامت تھی ڳئی ہے۔ ہیں، حدیث پاک اچ ہے، بندہ تھوڑا جیہا بپھڑ آیا، ہیں، ہوش ول آیا، آکھݨ لڳا، اللہ سائیاں، اے کاغذ اچ ہے کیا جو 99 دفتر کوں ٹنگ ݙتے سی؟ ہک کاغذ۔ ہائے مسلمان، توجہ کر تے جملہ سݨ۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اللہ پاک ارشاد فرمیسی، میرا بندہ، اے جیڑھا کاغذ دا ٹکڑا ہے، ہک واری تیں پڑھیا زبان نال، اشہد ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ۔ سبحان اللہ۔ ہک واری پڑھیا وی او جملہ جیڑھا میں پڑھ ݙتے، میں تہاکوں ہتھ ہی ڳل کیتے، تساں ہی رلے پڑھو، پر تساں نہیں پڑھیا۔ میں کیا کراں ول؟ ول تہاکوں کیویں چونڈیاں پاواں اٹھی تے جو پڑھو؟ ہیں؟ او توجہ ہے کہ کوئی نہ؟ میں جملہ ݙتے، ہک واری پڑھیا، اشہد ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ۔ سبحان اللہ۔ فرمایا، میرا بندہ، ہک واری ایہو جملہ پڑھیا وی، میں اللہ تیرا ایہو جملہ محفوظ رکھ گھدا ہا۔ اڄ تیرا 99 دفتر ہک پاسے، اتے میں اللہ دی تعریف دا، میرے محمد دی تعریف دا، ایہو ہک جملہ ہک پاسے۔ توجہ کر مسلمان، جے 92 دفتر کوں ہک کلمہ مکا سڳدے، نیکی، جے چس نال سبحان اللہ آکھے جملہ ݙیوݨ دا۔ اے گناہ جیڑھے ہن، گناہ نیکیاں کوں کھا ویندے۔ لیکن مسلمان توجہ کر، تیݙا میݙا رب کیݙی شان والا ہے۔ اے قرآن بیان کیتے، اللہ سوہݨے دی طاقت توں صدقے، اللہ ایہو سوا مہربان ہے، نیکیاں نہ وی ہوون، اگر اللہ رحمت فرماوݨا چاہوے، اللہ دا قرآن دے حفاظ قراء موجود ہن۔ اللہ فرمایا، میݙیاں طاقتاں اے ہن کہ یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اللہ دے، میں جیڑھے رحمت کرݨ تے آواں نا، میں گناہاں کوں نیکیاں بݨا ݙینا۔ توجہ ہے؟ ہک نیکی ہووے معاف کرݨا، ہک اللہ دے میں گناہاں کوں نیکی بݨا ݙینا، یعنی میں تانبے کوں، پتل کوں، لوہے کوں سونا بݨا ݙینا۔ میری طاقت ہے، میں مالک ہاں۔ تو مسلمان، میں جیڑھا جملے پڑھے ہن، جس طرح بیان تھی سڳا وقت دے مطابق، ایمان نال اللہ دے بندے بݨو، نیکیاں کرو اور نبی سائیں دی محبت کرو۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ سرکار دی غلامی اچ آ ونڄو۔ ݙیکھو جیڑھا نیکی کریندے، مثلاً میں ہاں، کوئی مولوی نیکی کرے آپ واسطے، کوئی پیر کرے، ٻولو تو سہی، آپ واسطے، کوئی پیو کرے، پتر، اماں، دھی، آپ واسطے۔ ہر مسلمان دے اتے اپݨی اپݨی نیکی ہے۔ او روٹی ہر کوئی اپݨی کھاندے، تے نیکی ہر کوئی آہدے ابا کرے تاں کافی ہے، یا مولوی تاں کرے مسیت والا پورے چک کوں کافی ہے۔ بابا، جے روٹی اپݨی کھادے بغیر پیٹ نہیں بھریندا، تاں نیکی اپݨی کیتے بغیر بھی رب راضی نہیں تھیندا۔ آئی ہے سمجھ کہ نہیں آئی؟ توجہ کرو، میرا کم ہا مسئلہ جیڑھا وعظ کیتے سمجھا ݙیوݨا، باقی عمل تہاݙی مرضی ہے۔ اللہ کنوں توفیق منگے بندہ، جو یقیناً ہک بندہ، میں تے توجہ، ہک جملہ صرف، بندہ جیڑھا ہے نا، ایمان نال، جیندی جیب وچ پیسے چنڳے ہوون نا، او سفر کرݨا ہووے، ایئر کنڈیشن بس دے اتے ٻہسی، ہیں؟ کوئی کار تے کرویندن بندے، اے تے موجود ہے آپشن۔ کار تے، کوئی جہاز تے، کوئی کار تے لڳا ڳیا، اے سی چلدا ڳیا، وݙی گݙی تے ڳیا پیا، آرام دا سفر، آرام دہ۔ تے ہک بندہ او ہوندے بیچارہ بس وچ جیڑھی اے سرٹیاں بھنیاں ودین، انہاں وچ ویندے، سیٹ ہوئی، پیسے ہوئے، آرام نال چلو ٻہہ تے ڳیا۔ ہک بندہ او ہی ہوندے بیچارہ جیڑھا ہوں بس ترٹی ہوئی جیڑھی اے سیٹاں آلی، ہوں دے وچ ویندا پئے تے کرایہ کائنی۔ کنڈکٹر آیو، آہدے یار کرایہ ݙے، کئی واری تساں ہی ݙٹھا ہوسی۔ او بندہ ہک آہدے یار پیسے میݙے کائنی، جیب کٹیج پئی ہے، ڈھائے ڳئے یا ہن کائنا بابا۔ تے کتنی شرمندگی ہوندی ہے۔ توجہ ہے؟ میں تہاکوں سمجھیندا پیاں مثال نال کہ میاں جے بخشش گناہگاراں دی تھیندی ہے تاں منگیاں ہوئیاں نیکیاں نال تھیندی ہے۔ تے عزت اے ہے جو بندہ جو ونڄے ایمان نال، فرشتے استقبال کرن، قبر وی استقبال کرے تے رب وی راضی تھی تے رحمت فرما چھوڑے۔ اللہ پاک میری حاضری قبول کرے تے آپ ساریاں دے اتے رحمت فرماوے۔